بسم اللہ الرحمن الرحیم۔ معزز مسند نشینان محفل و خواتین و حضرات، السلام علیکم۔ سب توں پہلے بحیثیت ممبر ملتان ٹی ہاؤس میں اڄ دی اس خوبصورت تقریب دے، خوبصورت خطاب دے خالق برادرم عبدالرزاق صاحب نوں دل دی اتھاہ گہرائیاں توں دلی مبارکباد پیش کریساں۔ اس توں بعد بزم فرید بودلہ دے چیف آرگنائزر برادرم نظر فرید بودلہ صاحب نوں کامیاب تقریب دے انعقاد تے وی مبارکباد پیش کریساں۔ اس دے نال ہی چند اشعار جناب دے مقدس اذہان دی نذر کر کے اجازت طلب کریساں کہ تیری چال اے ہرناں ورگی۔ قابل توجہ کہ تیری چال اے ہرناں ورگی، توں سورج دی کرناں ورگی۔ تیری چال اے ہرناں ورگی، توں سورج دی کرناں ورگی۔ تیری ٹور مشہور اے جڳ تے، اڄ کل تیری دھوڑ اے جڳ تے۔ تے تیں کوئی ایہہ جیہا ٹوݨا کیتا ہے، تیں کوئی، چوہدری صاحب، تیں کوئی ایہہ جیہا ٹوݨا کیتا ہے، ساݙا جیوݨ کوڑ اے جڳ تے۔ اللہ ڄاݨے تساں کے سݨدے ہو۔ ہک سرائیکی نظم بعنوان اڄ کل پیار دی کیڑھی چس ہے، ایہ پیش کر کے اجازت چاہساں۔ ساری عمراں کون نبھیندا ہے، ساری عمراں کون نبھیندا ہے، ادھ اچ چھوڑ کے ویندے نس ہے۔ ݙسو اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ ساری عمراں کون نبھیندا ہے، ادھ اچ چھوڑ کے ویندے نس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ تے سچ آہدے ہن لوک سیاݨے، سچ آہدے ہن ہاشم صاحب، سچ آہدے ہن لوک سیاݨے، پیار تاں لیندا ہے چیتے کھس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ تے ہݨ تاں ویڑھا ہی کھاوݨ لڳدا ہے، ہݨ تاں ویڑھا ہی کھاوݨ لڳدا ہے، ٻال ہی ویکھ کے پوندن ہس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ جامپوری صاحب، گیلانی صاحب، جینوں تن دا ماس کھوائن، جینوں تن دا ماس کھوائن، نال رقیب دے ڳیا پھس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ تے اس توں اڳاں لیکا ہے میرا۔ توجہ، اس توں اڳاں لیکا ہے میرا، ہݨ تاں میرے پیو دی بس ہے۔